السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قل أأنبئكم بخير من ذلكم للذين اتقوا عند ربهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وأزواج مطهرة ورضوان من الله والله رءوف بالعباد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بیل و برات و براہندگاں، پیسریں آیت ءِ تہا با شما دیست کہ اللہ رب العزت ءَ ہما ڈولداریں چیزانی بحث و بیان فرمائینتت کہ ہر کس و ناکس ءَ آیانی محبت ءِ تہا مردم گرفتار گندیت۔ بلے اے تمامینانی نام دیگ بوتگ ات متاع الدنیا۔ اے درہا ہستتاں مئے و شمئے دنیائے زندگی۔ ذلك متاع الحياة الدنيا۔ اے تمامانی نام دنیائے زندگی ءِ گران قدر و گران بہا و بے دروریں اسباب و سامان۔ بلے اے فرمان کنگ بوتت کہ والله عنده حسن المآب۔ اللہ رب العزت ءِ دربار ءَ کہ انسان پیش بیت، یعنی قیامت، قیامت ءَ کہ انسان اللہ ءِ دربار ءَ حاضر بیت و وتی عملانی مز و قیمت ءَ دست گیرت، گڑا اودا شرتریں ہست۔ والله عنده حسن المآب۔ اللہ ءِ دربار ءَ بہتریں، بے دروریں، بے مٹیں جاگہے ہست کہ تو برترے و روے ہمودا، ہما جاہ ءِ واہند بے۔ نوں ادا ایدگہ آیت ءِ تہا مارا اے پیش دارگ بی کہ یکے و شمئے دنیا ءِ زند ءِ متاع و سامانانی گپ ات کہ آ شمارا ہمدا ہمراہ، چدو دیم گوں شما گون نہ۔ بلے قل أأنبئكم بخير من ذلكم۔ او منی رسول صلی اللہ علیہ وسلم، تو منی بندیانا حال بدے، آیانا بگوش کہ من شمارا چہ اشی و انگت دگہ شرتریں چیزانی بابتا، چیزی بابتا حال مدیاں۔ ہنچیں حالی، ہنچیں چیزے، ہنچیں جاہی بابتا گپ و ترانے کہ آ چہ اشاں باز شرتریں چیز بباں۔ ادا شمئے چک و اولاد، شمئے لوگ و لوگ بانک، شمئے کس و عزیز، شمئے مال و ہستی، شمئے ہما براہدار و جلوناکیں حیوان و دلوت کہ آیانی کشا اوشتگا را وت یک ندارہی باں۔ چہ آیاں انگہ شرتریں چیزی ما گوشاں شما۔ آ شرتریں چیزا گڑا گوش بدارے نا۔ گوشاں شمارا۔ مقصد اش کہ شمارا ما حال دیان و اطلاع و خبرش دیان چہ آ چیزاں کہ دنیا ءِ تہا مردماں وتی محبت ءِ تہا گرفتار کنن، چہ آیاں انگہ شرتریں چیز اشاں۔ پرواہ نہیں، دنیا ءِ تہ ہرچی کہ نعمت انت، درا نعمت انت، تاں اولاد، تاں لوگ و لوگ بانک، تاں مال و جائیداد و اسپ و ماشین و نقد مال و زر و سہر و فلان، درا شریں جائزیں چیزاں۔ اگر پہ جائزیں راہے بیارش، جائزیں جاہے بدارش، جائزیں جاہے پہلینش، باز شر۔ بلے اے یات کنے کہ اے چیزے کہ اللہ وتی بندہ ءَ را دنیا ءِ زندگی ءِ تہا دنت، اے ہما وقتا گیشتر گران بہاتر بی کہ انسان اشرا گوں خدا آخرت ءِ سودا ءِ تہا بجن۔ و دومی خبر، اے بزانت کہ ہنچو کہ دنیا ءِ تہا اللہ بازیں چیزے پہ شما گران بہا و ڈولدار و جلوناک کرتا، ہمے پیمیں چیز آخرت ءَ ہم ہست، بلکہ بخیر من ذالکم، انگت آ چیز کہ آخرت آیاں، آیانی شرتری باز گیشیں چہ آ اسباب و اوزارانی کہ شمئے دنیای زندگی ءِ تہا شمئے دستا آیاں تو شما چہ آیاں کٹ و نف زورے۔ للذین اتقوا عند ربهم جنات۔ للذین اتقوا، ہر کسی واسطہ نہ۔ گیشیں تہ خبر۔ للذین اتقوا، آ چیز کہ آخرت ءَ آئی نیاد و بہا و قدر و قیمت گیشتریں، آ پہ ہما کسانیں کہ دنیا ءِ تہا تقوی ءِ راہ ءَ روک بوتگ، متقی بوتگ۔ نو آ کس کہ دنیا ءِ تہا تقوی ءِ راہ ءَ روک بوتگ انت، گڑا آیانا چے ہاں؟ جنات، عند ربهم جنات، آیانی رب ءِ گورا پہ آیاں جریدہ و تیار و ایر انت جنت۔ یکی جنت کہ جنات، یعنی باز جنت۔ پدا جنت چونیں؟ ہمے پیمیں جنت انت کہ تجری من تحتها الانہار، کہ چہ آ جنتانی تئی باغ و بکل و ماڑی و ڈولداریں بادگیرانی چیرا و تئی حکمیں چیرا وڑ وڑیں شہجور رمبگ آیاں دیگ بہ۔ یکی کہتے نا، ما شما بلوچی گوشیں لہڑے۔ یک لہڑے و ہمائیں کہ چہ گرمی ءَ لہڑے، یکی دگہ ہما آپا لہڑ گوشنت، ہما چمگا یا ہما بنزہا کہ سکیں زنڈیں آپے گوں تیزی و بازی ءَ رمبان و در بلکان بیت و بیئے، آرا ہم گوشن لہڑ۔ بلے یعنی گرمی وجہ لہڑ نہ، تیزی وجہ، تیزی پمشا گوشنت لہڑ۔ کہ آیانی چیرا قسم قسمیں جو تچگایاں۔ من لبن، من عسل مصفى۔ و لبن لم يتغير طعمه۔ قسم قسم۔ چہ آپ و چہ بینگ، سلسبیل وتی یک چیز، زنجبیل وت جدا یک طعمے۔ اے درا ہستاں۔ اما ہر جا کہ تئی جنت ءِ حد و حدود ایں، اے آپ ہمودا گوں تو گون۔ چونکہ گندے ما شما دنیاوی اعتبارا ہم چہ اے چیزاں کچ یک مانند و مثالی سرپد بوگا گندیں کارمرز کنیں کہ لوگے ما بستہ، بلڈنگے بستہ، چار منزلیں، 10 منزلیں، ہر یک منزلی تہا تو روتاں آپ ہست۔ دست شودگے جاہا، ادب خانہ یا دست و دیم شودگے جاہا، ہر کجا تو روت آپ موجود ہے۔ اودا ہمشہ تجری من تحتها الانہار۔ یک۔ دومی، خالدین فیہا۔ اے جنتی ما اے جنت تہا ابد الابد جہمنندے۔ تماشائیں خبرے۔ من تو رویں دنیا ءِ وشنودتریں ملکیا، آسودگ تریں ملکیا، وش و دلجمیں امن و امانیں ملکیا، شریں جاہکے، شرکیں لوگے پہ وتا ہنکینی جاگہکے زوریں۔ بلے ما زانیں کہ آخر پناہ، ما زانیں کہ آخر اے لوگ و اے مان و اے ملک، اے ہچی پشت نہ کپی، درا رواں۔ بلے فرمائیں جنت بابت چونیں خالدین فیہا۔ اے جنتی کہ جنت ءَ روانت، اے جنت ءِ تہا ابد الابد نندوک۔ چوناہیں کہ یک روچی کہتیں کہ چہ اے جنتا اے درکائیں تو رو۔ اے یک۔ اے جنت و پدا اے نعمت و اے نعمت ہم دائمی۔ و پدا آ جنت تہا ایوک نہ۔ و ازواج مطہرہ۔ اودا پہ آیاں پیسرا تیار و تریں بانور انت و ایر انت، پہک و بے عیبیں لوگ بانک۔ بے عیب۔ انسان عیب دو۔ لہتے عیب، عیب نہ، بلے یک چیزے عیب ہے۔ اے چل و لیگار و اے آیا بل، خبر ضرورت نہیں۔ لیکن عیب مستریں چیئے؟ فریب۔ دیم دگہ گورے و دل دگہ گورے۔ جی و جان دگری آرا و اشارہ دگری آرا۔ فرمان کہ آئی پیمیں نہ، ازواج مطہرہ۔ چہ ہر پیمیں ال و گش و عیب و آہوگا پہک و بے عیب۔ اے ہم پہ ہمیں متقیاں تیار انت و ایر انت جنت۔ نشتہ و منتظر انت وتی جنتی لوگ واجہ۔ و چہ اشی و علاوہ رضوان من اللہ۔ اللہ وجنودی ہم پہ آیاں ہست کہ اللہ رب العزت ہمودا ہم پہ آیاں وتی وجنودی اعلان کن۔ واللہ بصیر بالعباد۔ بزانت کہ چونہیں کہ انسان کرت و شت و اللہ ندی۔ ظاہر ما وتا تقوادار پیش بداریں و باطنا گوں شیطان میں یاری و دوستی و بیل و براہندگی بی بی۔ اللہ گندگا ہیں۔ واللہ بصیر۔ بصیر منا تریچک و ذریان ہم گندوک، پورا گندوک۔ و اللہ سرپور و سرجم گندوک انت وتی بندیانا کہ کے چے کنت و کے چے نہ کنت، چے کنگی انت کرتگی، چے نہ کنگی انت کنگا۔ اللہ گورا ہچ چیز چیر نہ۔ تمامینانی عیباں، تمامینانی شریاں، تمامینانی خرابیاں سرپور و سرجم اللہ۔ گڑا بہترین کہ آ صورتے کہ دنیا و دنیاوی ساز و سامان و متاع، و یکے تی آخرت و آخرت تی زندے گوازینگے و تی زندے قیمتی و وشتان کنگے اسباب و اوزاراں۔ گڑا چہ اشان کہ بے حال نبے، چہ آیاں ہم بے حال مبو۔ گوں ہمے دانکاں مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دین و دنیا کارا بیایاتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔